السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا یہ دم دفن شدہ جادو کو نکال کر جلانے اور اس کے اثر کو ضائع کرنے کے حوالے سے ہے۔ جادو چاہے گھر میں دفن ہے، چاہے قبرستان میں دفن ہے، یا کسی جگہ پر آپ کے جادو کو رکھ دیا گیا ہے، انشاءاللہ اللہ پاک کے کلام کی برکت سے ہر قسم کا جادو یا تو وہ جل جائے گا یا اس کا اثر ہمیشہ کے لیے ضائع ہو جائے گا۔ بس آپ سب بہن بھائیوں سے گزارش ہے کہ دم کو مکمل سنیں، بیچ میں نہ چھوڑیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، فجعلناه هباء منثورا، فجعلناه هباء منثورا، فجعلناه هباء منثورا، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، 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 وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا، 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 فجعلناه هباء منثورا،
فجعلناه هباء منثورا فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا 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 أعوذ بالله من الشيطان الرجيم بل نقذف بالحق على الباطل بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق. آپ کے نام کا جادو آپ کے گھر کے اندر دفن کیا گیا ہے یا قبرستان کے اندر دفن کیا گیا ہے, جہاں کہیں بھی دفن کیا گیا ہے آپ کے نام کا جادو یا کوئی پتلے کو اوپر آپ کے نام کا جادو کیا گیا ہے, انشاءاللہ اللہ کے کلام کی برکت سے باطل ہوگا, جلے گا یا اس کا اثر ہمیشہ کے لیے ختم ہو جائے گا. بل نقذف بالحق علی الباطل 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 على الباطل على الباطل فيدمغه فإذا هو زاهق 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 بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق. آپ کے نام کا جادو دفن کیا گیا ہے زمین کے اندر یا کسی جگہ پہ لٹکا دیا گیا ہے یا قبرستان کے اندر دفنا دیا گیا ہے, انشاءاللہ آپ کے نام کا جادو جتنی گہرائی کے اندر بھی دفنایا گیا ہے انشاءاللہ اس کا اثر ہمیشہ کے لیے ختم ہوگا, یا گہرائی کے جتنی بھی گہرائی کے اندر ہے انشاءاللہ اللہ پاک کے کلام کی برکت سے وہیں پر جل جائے گا. انشاءاللہ آپ یہ دم سننا جب سے شروع کریں گے آپ کے نام کا پتلا آپ کے نام کا دفن کیا گیا جادو انشاءاللہ جلے گا. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق على الباطل فيدمغه فإذا هو زاهق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق
بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا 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 وقل جاء الحق وزهق الباطل. یہ قرآن مجید کا فیصلہ ہے جب حق آ جائے تو باطل مٹ جاتا ہے. بے شک باطل مٹنے ہی کے لیے ہے. ان الباطل کان زہوقا بے شک باطل مٹنے ہی کے لیے ہے. انشاءاللہ آپ کا دفن شدہ جادو وہ باطل ہے, وہ شیطانی ہے. انشاءاللہ اللہ کے کلام کا مقابلہ کبھی بھی نہیں کر سکتا. یہ باطل مٹ کر رہے گا. وزہق الباطل وزہق الباطل ان الباطل کان زہوقا وزہق الباطل وزہق الباطل ان الباطل کان زہوقا وزہق الباطل. آپ کا جادو بھی ختم ہوگا انشاءاللہ, اس کا اثر بھی ختم ہوگا اور آپ کو اوپر جادو کرنے والے اور جادو کروانے والے انشاءاللہ انسانی شکل میں ہے چاہے وہ جنات کی شکل میں ہے, وہ بھی باطل ہے, مٹ کر رہیں گے. قرآن مجید کا فیصلہ ہے وزہق الباطل ان الباطل کان زہوقا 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 وزہق الباطل ان الباطل كان زهوقا وزهق الباطل إن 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 الباطل كان زهوقا. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطل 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 السحر إن الله
الله سيبطل السحر إن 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 الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبري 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 ولا تقم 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 على قبري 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 ولا تقم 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 على قبري ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور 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 یا اللہ پاک ان مظلوم مسلمانوں کو پر جو جادو کیا گیا ہے ان کے نام کا جادو ان کے نام کا پتلا جلایا گیا ہے یا قبرستان کے اندر ان کے جادو کو دفن کیا گیا ہے یا اللہ اس جادو کا اثر ہمیشہ کے لیے ختم کر دے میرے مولا اس جادو کو وہیں پر میرے اللہ جلا دے وَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَن فِي الْقُبُورِ اپنی کلام کے صدقے اپنی کلام کی طاقت سے یا اللہ اس جادو کو جلا دے اس کے اثر کو ہمیشہ کے لیے ختم کر دے وَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَن فِي الْقُبُورِ وَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَن فِي الْقُبُورِ
وأن الله يبعث من في القبور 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 وما أنت بمسمع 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 من في القبور. يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما يئس الكفار من أصحاب القبور كما يئس الكفار من أصحاب القبور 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 كما يئس الكفار من أصحاب القبور كما يئس الكفار من أصحاب القبور من أصحاب القبور من أصحاب القبور ثم أماته فأقبره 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 إذا السماء انفطرت وإذا الكواكب انتصرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت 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 أفلا يعلم إذا بعثر ما في القبور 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 حتى زرتم المقابر حتى زرتم المقابر حتى زرتم المقابر حتى زرتم المقابر. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.